کجا؟ مفت خواست. کجا شه؟ بیا بیا، خودم کشتی بگیر. فقط بلی سمت. ولی آتیش باز نه، می‌فهمم که چه کنم. برای جواب آتیش گوشت اینا لباس خودم چی می‌فهمم. برو داخل، برو. یک دونه شه بزن. شو. یاری دشت و نیلی بیا، شادختی دای کندی بیا. یاری دشت و نیلی بیا، شادختی دای کندی بیا. جای سری چشمانومه، سر خیلی دای کندی بیا. جای سری چشمانومه، سر خیلی دای کندی بیا. غزل خانم استی بیا، نوربندی لزرگی بیا. غزل خانم استی بیا، نوربندی لزرگی بیا. در پیش یاری گینگی، در شهری دای کندی بیا. در پیش یاری گینگی، در شهری دای کندی بیا. زلفار باد گلو بیا، از رای شای نکو بیا. دوستان عزیز ما سلام، امیدوار هستیم که در هر گوشه از دنیا هستین جور و صحتمند باشین و روزای نخستین سال 1402 را به خوبی و خوشی آغاز کرده باشین و صحت و سلامت در کنار فامیل خو خوش و خوشحال باشین. دوستای عزیز ما سلام، وقت شما بخیر. خدا کنه همگی شما جور و سر حال و صحتمند باشین و روزای اول عید پر از انرژی مثبت آغاز کرده باشین و در کنار فامیل عزیز خو خوش و خوشحال و خرم باشین. اگر کدام جای چکر رهینم، پیش راه شما خوبی. آره دوستای عزیز، ما پیشتر اونجا قد شما قصه کردم در مورد استایل خو. مرا مرضیه هم موگه تو کت نپوش، اینمی قسم برو. خود من رقمی یکم راحت نیم. هر طور که راحتی. ما فقط نظر دادم، ولی که خود آدم چه رقم راحت اینی مهمه، نه؟ آره. با کت راحتی کت بپوش. دوستای عزیز، امروز روز اول عید است، مو ادامه امو ویدیویی که قبلا گذاشتیم ادامه شی است. سفره خو را جمع کردیم، اینالی کد رهی خانه یکی از قوما عید کدو دیگه. البته دوستا، باش که مرضیه ما بیم گپای تو را همراه تو باز تکمیل کنم، ها؟ مو پلان داشتی که پگ اینو چیز فامیلی که در کویته هستیم کلگی ما در خانه خو آشپزی کنیم یا مثلا مواد غذایی خود بگیریم، بریم در یک پارک، یک جایی بشینیم، با همدیگه خوش بگذرانیم، نه؟ خوش بگذرانیم، آره. ولی متاسفانه در امروز نه موتر پیدا میشه، نه همطور برنامه ما صحیح سور گرفت. نه. دیگه نشد. باز به او خاطر ما امروز گفتیم که باش در خانه یکی از این فامیلا جمع شیم، اونجا با هم دیگه میله کنیم. چیزایی که آماده کردیم بریم با هم دیگه جمع شویم، بخوریم و عید تجلیل کنیم، عید با هم عید تبریکی بگیم به یک دیگه خو. عید که است یکم فرق مونه، با ماه روزه تقریبا یک دفعه آمد، نه؟ دیگه از او خاطر روزای اولی عید مردم کوشش مونه که زیاد بگرده، چون از او بعد روزه میه، باز نمی‌تونه بره چکر بگرده یا خانه فامیلا بره. از او خاطر ما هم امروز بریم بگردیم، سر خاگا هم بریم که اگر زیاد شلوغ نباشه او طرف، نه؟ نه، هرچی شلوغ باشه هم دیگه حتما سر قبر ماما بکلی ازمو است خو کس نیه. آره. امون سگون چی که همینجا ایتوالی. دیگه مرضیه چی پخته کرده بودین؟ قورمه گوشت گاو بود، نه؟ گوشت خود تو بود، گوشت گاو بود، نه؟ گوشت گاو بود. گوشت گاو امرای برنج و چیپس و یک سری مخلفات دیگه. خب، بخیر اونا رو هم گرفته دیگه با هم دیگه موریم. موریم. تا که ما و شما اونجا می‌رسیم، دوستا یک چند تا شات از داخل کوچه های هزاره تاون ببینه و خاطراتشان اگر ببینه که مردم در روز عید در اینجا چیکارا مونه. ما هنوز بیرون نرفتیم، ببینیم که مردم در چی حاله، در چی وضعیته. دیگه هم امو شارت ها رو ببینه دوستا، هم یک دفعه سیل کنه که کامنت گذاشته، سابسکرایب کرده چینل، یک لایک هم کنه، نه؟ اینی رو سیل کنین بچه. خب، اینی هم سبزه های از ما و مرضیه که در خانه جور کرده بودیم، اینی قدر بالا آمده. تا روز اول عید ایله هم قد شده. آره. دیگه اینیش هم که از بیرون خریده بودیم، ها مرضیه؟ این هم گلای مو هم پیش پنجره از مو سر یک تیکه سرسبزی گرفته. آره. واقعا ما تو بهار کردیم، نه؟ واقعا. آره. خب، هر صورت دوستای عزیز با ما باشین، بریم. یاری دشت و نیلی بیا، شادختی دای کندی بیا. یاری دشت و نیلی بیا، شادختی دای کندی بیا. جای سری چشمانومه، سر خیلی دای کندی بیا. جای سری. ها؟ تو کی؟ تو کی؟ سلام کو. ما علی. یوسف بیا. سیل کو مردگا. بچه مره مردگا. سال نو تبریک خو. از شما همچنان سال خوب و خوش داشته باشید. کباب کنم در شو امروز بخیر. در مو کباب منی؟ آره. خب ما بلدیت کرایی آوردم. تشکر، زنده باشید. عید باشه و فامیلا جمع باشه، باز کباب که نمیشه خو مزه نمیده، نه؟ آره، دقیقاً. کباب که فامیلی پخته میشه یک جای، برو مخوریم دیگه مزه داره. جای کسایی که نیه خالی، اگر می ویدیو رو می‌بینین از قوما. دیشو ما دنبال گوشت کباب میگشتم، نه؟ آره. او گوشت که مورد نظر ما بود بالاخره خلاص شد. باز دنبال از گشت گشت تا حدی که قصابی ها درو بستن کرد، بیخی پورا گوشت خلاص شد، در بازار نبود. آره، چون اونمو گوشت نزدیک شد، هیچ چیز پیدا نمیشه. گوشت که اونمو من در خانه آوردم، اونمو هم آخری بود، از سر شیخ خلاص کرد، آخریش بود. اونمو قدر مانده بود، ما گرفتم. خب. دیگه داخل باغچه خانه خاله هم خوب قشنگه، نه؟ والله سرسبز. مرتضی، خود کباب مونی دیگه امروز یا نه؟ نه، مسئول کباب جناب غفور است. غفور کباب مونه. باشه. کفشای خو خود تو پاک بچیم. دیگه دوستا، یک حس تازگی و حس بسیار خوب در اینجا وجود داره، به خاطر سرسبز است داخل باغچه. دیگه درختام برگ کده، درختام برگ کده، سیل کنین مقبول شده. اینی هم سرسبزی پشت بام رفتم، دیوار همسایه رو بگیریم. مرزه؟ دارم فکر کنم مگم ما تو امسال گل باغ و گل بادام هیچ ندیدیم، نه؟ هیچ ندیدیم. یعنی باغ سیل کو برگ کده. گل چرا ندیدیم؟ گل ندیدیم والا. اگر زمانایی بود که در پیش خانه ما، حتی در داخل اولی، نه؟ چی درختایی بود، چقدر گل می‌کرد. همونطور همون منطقه خود منطقه بیخی بوی گل می‌داد، نه؟ باش، اگان وقت اگر رفتیم باز دوستا می‌بینه بخیر دیگه. تمام جای جایداد و تمام چیز ما رفت. آره، بخیر. دعا کنیم که در این سال جدید وطن ما آرام شه، شرایط مساعد شه، حتما موریم، چرا که نه. بله. بسیار خوب دوستای عزیز، شما رو دعوت می‌کنیم برای ادامه ویدیو ما رو بیننده باشین تا که ما تمام چیزای ما آماده میشه و نوش جان می‌کنیم و شما رو باز. آره دوستا، مرتضی میگه شما سیل کنین، ما نوش جان می‌کنیم. ما رو شما دعوتین، بیاین یک جای بخوریم. خب، مطمئنا این ویدیو رو وقت شما می‌بینین، ما وقت رو هضم می‌کنیم. نه، دوستا رو یک دعوت کنیم، اگر آمد خوب. بیاین یک جای کباب می‌خوریم. از طرف مرضیه کلگی شما دعوتین، بیاین باز. یاری دشت و نیلی بیا، شادختی دای کندی بیا. یاری دشت و نیلی بیا، شادختی دای کندی بیا. جای سری چشمانومه، سر خیلی دای کندی بیا. جای سری چشمانومه، سر خیلی دای کندی بیا. خیرالله. جانم. چند چند نزدی؟ بله، اونو چرا ببینید خو؟ مرتضی. بری باربیکیو. چند کیلو؟ این کبابگر دیگه. خبر نداریم. این 3 کیلو. والله مرضیه اسلام آباد. مرضیه آقای. خوب مرضی. خوب یالا جان. صحت خوبه؟ سال نو مبارک. خوبی دیگه؟ صحت خوبه؟ فاصله نه، اینجا پیش پیش. فصله؟ علی، نه، تو رو بده اینجی، او یک طرف یک کلو میشکم. امی چیه؟ کلو بعضیش گوشتش ریزه ریزه کردی، کلو استخوان داره. آره، بعضیش استخوانش جدا نکردی. منی کباب که استخوان. دوستای رکس کی غفور جور کده، صحیح یاد نداره ای کبابه. ای را مو سگر کنی ده شام شما. اینا که یخ ریزه ریزه کردی، اینا خو گم میشه ده چیز. تو زدن چرا یاد نداری ماما؟ یا یاد بدی دیگه. نه، خوبه، خوبه. بار دست خوشی بیا. یعنی مخص بس به نظر ما بر امزو مخص بیله نه؟ بس مخص. اونایش ده وقت خود چیز تکدو خوش تنظیم مونه. خب. حالا ای صفش یک تاچ که جور میشه. خب. گل شد. فکر کنم که نوربند تمزو بیا، د ملکی دیگی زو بیا. چادر گاج سر کده، چکر ده شای نکو بیا. چادر گاج سر کده، چکر ده شای نکو بیا. یاری دشت و دلی بیا، شا دختی دایکندی بیا. لقمه خوب پیدا کن. سخنی خاله سیخ زده؟ بخواه. این کلومنچی که دیگه نشکن. اختش نکن. ای تو میگی کده، تو خود را اونگی خود مکدیم. ما اونگی مورا ما رفتیم از قصابی آوردیم. نگفتیم خود قیله قیله کنیم. قیلش کی کده؟ قیلش قصابی کبابی کٹ کرده دیگه. دیگه خراب کرد. نه، خیال کباب هتل کرد. کباب هتل و کباب خانه فرق مونه دیگه، نه؟ دوستا، مور خمنه کباب هتل و کباب خانه فرق مونه. ایر د قصابی کبابی قیله کده، این قصی ریزگک ریزگک چته. ای پک د دل سیخ میچسبه پاس. ما اینتر سه چهار دانه رو که یک جای کنی اینتر کی؟ یو خراب می، علی دوره نه خراب کدی. پاس دیگه تو مفت پاس. کجا شد؟ بیا بخی خودم روزی کشتی بگیر. خانه پریده بیالی. پک ده بلی سمفته. ولی آتش باز نه همو فهمید که کنم. مرا اینجا آورد آتش گلشته اینا لباس خودم چی می‌فهمم. برو داخل برو. یک دنه شی بزن. شو کرین بد ناله پالش دنیا را کرده. توی مرضی آقای. نه، نه. حالا من آقای بهش میگی. ای ما یاد گرفتیم از بینندای تو. ها؟ دائما گوش کنین چی گوش کنین. میشنوین بچه ها، غفور رشخند نمگه مرا شما مرضی را آقای گفتین. آقای یعنی خوار. خوار بد چیزه؟ ما بد گفتیم. نه، ما زن مامای تو میشه. تو زن مامای، ای زن مامای تو میشه. ما خوش می‌کنه از لفظ آقای. آره. وای خور بر کردی دیگه. خوش نمی‌خوری. مو بسیار میلی به نقلای هزارگی، جاغورکی، هزارگی، کلا پخش. نگین که موټک اگر نمی‌تونی کباب کنی. موټک خورور کباب کردی. دیشب همین در بود، گوشت صحیح نبود که مو نگرفتی. همین در بوده دیگه، صحیح نبود. این جگه گوشت گم میشه، گای گاز گم میشه. همین مایچه عجب. آره. سموم میشه شی برای کباب. خوبه بلده کباب. سینه برای کباب. حالا مو وال خوردن نمی‌تونم، یعنی زدش ماما میگه. مرسی. مرسی. اذن تو ما خورا بردار است. مرسی جان، مرسی. مرسی که ما حتما من مرسی. ما به حد خیلی فیلم بردارم. هست نیست. شما تنها خوردنی؟ نه، بگیر رو طرف. فعلا همونطور شده. یک بعض جای در نقطه‌های حساسی که یاری دشت و نیلی بیا، شا دختی دایکندی بیا. شای سر چشمانم سر خیلی دای کندی بیا. جای سر چشمانم سر خیلی دای کندی بیا. غزل خانم استی بیا، نوربندی لزرگی بیا. غزل خانم استی بیا، نوربندی لزرگی بیا. د پیش یاری گینگی د شهری دای کندی بیا. د پیش یاری گینگی د شهری دای کندی بیا. مرتضی، بگیر چای. نوش جان. بگیر. ما بسم الله چکله. این از کباب تند و تیز پاکستانی. اری؟ اره، ایش پاکستانیه. ایش هم استخوان داره؟ اره بابا، گوشت بی استخوان هیچ کس پیدا نتونسته. دوستا، جایش مخالی یک کاله چای بخوریم. مرتضی دیگه امروز مسئول کباب سیخ زدن دیگه. اره، کباب سیخ می‌زنم که چقدر شلوغ شد. آره. امین که به امین شلوغ. دست مره کمره بنده، چاکلیت ماز نمیشه. واز کردی؟ آره. واز نکردی، یک دست از من، یک دست از تو به. نه، واز. من دیگه این چای بخورم. این بال زیاد داره نه؟ بال زیاد داره، خوبتره. مرم بله تو مردم بینگرن. حالا ما اینجا دود بوی میشون. یاری دشت و نیلی بیا، شادختی دای کندی بیا. یاری دشت و نیلی بیا، شادختی دای کندی بیا. جای سر چشمانم سر خیلی دای کندی بیا. جای سر چشمانم سر خیلی دای کندی. ما ایگو زمان اگه تاستم چینل زدم، بس فالو اپ کنید مرا، تعقیب کنید. چینل که نزده درو تبلیغ میه. فرصت گیر آورده نه؟ یگان وقت چینل زدم، بس فراموش نکنید دوستا، سابسکرایب کنید. نه، کم ده، خلاص. خب نه، بگو من. هم سیخای خالی رو بدی. سیخای خالی. اگه تو کپه نکرده بودی؟ سره. آره، نه. اونجی بدی. کپه نکردیم، کم کم کپه کنیم، بعد آتش زود می‌کنیم. خودش پخته میشه. و نیاز به پکه نداره. آره؟ سلام کاکای. سلام کاکای، سلام. سلام. بگو سلام. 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 کاکای سلام، کاکای سلام. کاکای سلام. کاکای سلام. الی دیده ما انتظار، یک رده پرسید و بیا. بند تمزو بیا، دمون گیزو بیا. بند تمزو بیا، دمون گیزو بیا. چادر گاج سر کده، چکر ده شای نکو بیا. چادر گاج سر کده، چکر ده شای نکو بیا. دسترخوان کلان کنید، فامیل مرضیه ده او سر افتاد، من ده ای سر. دیگه وقت شما رو نمی‌گیریم، ما بریم نان بخوریم. تا اون داخل دیگه یک چند شات شما هم گلای قشنگ باغچه اینجا که وجود داره ببینید. باز هستیم. سر خیلی دای کندی بیا، جای سر چشمانم سر خیلی دای کندی بیا، سر خیلی دای کندی بیا، سر خیلی دای کندی بیا. یاری دشت و نیلی بیا، شادوختی دای کندی بیا. یاری دشت و نیلی بیا، شادوختی دای کندی بیا. جای سر چشمانم سر خیلی دای کندی بیا. جای سر چشمانم سر خیلی دای کندی بیا. امروز خیلی خوش گذشت، کباب هم خیلی خوشمزه بود. در کنار فامیل یک جای سر یک سفره شیشتیم، نوش جان کردیم، جای دوستا خالی. واقعا خوش گذشت. آره دیگه ما هم بسیار یک حس خوب داشتیم امروز. آره. خوشحال بودیم دیگه. خدا رو شکر که اینقدر فامیل هست و با هم دیگه گرد هم جمع میشیم. آره، و ما استه که سال خیلی خوب آغاز کردیم، نه؟ آره. اول صبح هم همراه دوستا آغاز کردیم، بعد از او خانه فامیلا آمدیم، اینجا یک جای نان چاشت نوش جان کردیم، بعد از او سر خاگا مریم، بعد خلاص میشه. امروز در کل خیلی خوب آغاز کردیم. دقیقاً. دیگه مرتضی، ما خیلی اینطور یک حس غریب در دل ما میه، به خاطر که نزدیکی مادر خو نیم. یعنی خیلی در روزای عید، روزای خوشی که میشه، آدم بیشتر دلتنگ میشه، چون آدم روزای عید، مناسبت های چیزا که میشه، خانه مادر سر می‌زنه. دیگه خیلی یک کم دل ما غریب شده بود. دل تو غریب نشه. بازم اگر خانه مادر تو نی است، خانه خسور مادر تو هسته، خانه بقیه قوما هسته، خیر است دیگه. انشالله فرصت شوه به اونجا بریم. دیگه دوستا، اگر شما نزدیک هستین، نزدیک پدر، مادر، کاکا، قوم، حالا فرق نمونه، حتما در روزای عید سر بزنین، برین با هم دیگه دور هم جمع شوین، خیلی خوبه، نه؟ خوش میگذره. دیگه دوستا، اینمی بود برنامه امروزی از ما. روز اول عید خیلی خوش گذشت. امیدوار هستیم که بلده شما خیلی خوش گذشته باشه و به خوبی تیر شده باشه. دقیقاً. با انرژی مثبت، با اتفاقات خوب آغاز کرده باشین روز اول عید را. دیگه دوستا، برای شما آرزوی صحت سلامت مونیم. وقت شما را بیشتر از این نمی‌گیریم. این را از یاد نبرین که ما و مرضیه شما را از صمیم قلب دوست داریم. تا ویدیوی دیگر، خدا نگهدار. د ملکی دای گیزو بیا. کده چکر ده شاینکو بیا.